علیہ وآلہ فقلت نعم ان جدک وأخاک تحت الکساء فدنا الحسین نحو الکساء وقال السلام علیک یا جدہ والسلام علیک یا من اختارہ اللہ اتذان لی ان اکون معکم تحت الکساء فقال وعلیک السلام یا ولدی و یا شافع امتی قد اذنت لک فدخل معہما تحت الکساء فاقبل عند ذلك ابو الحسن علی بن ابی طالب وقال السلام علیک یا بنت رسول اللہ فقلت وعلیک السلام یا ابا الحسن و یا امیر المومنین فقال یا فاطمہ انی اشم عندک رائحۃ طیبۃ کأنہا رائحۃ اخی وابن امی رسول اللہ فقلت نعم ہا ہوا مع ولدیک تحت الکساء فاقبل علی نحو الکساء وقال السلام علیک یا رسول اللہ اتذان لی ان اکون معکم تحت الکساء قال لا علیک السلام یا اخی و یا وصیی و خلیفاتی و صاحب لوائی قد اذنت لک فدخل علی تحت الکساء ثم اتیت نحو الکساء وقلت والسلام علیک یا ابتہ یا رسول اللہ اتذان لی ان اکون معکم تحت الکساء قال وعلیک السلام یا بنتی و یا بضعاتی قد اذنت لک فدخلت تحت الکساء فلما اکتملنا جميعا تحت الکساء اخذ بی رسول اللہ بطرفی الکساء واومأہ بیادہ الیمنی الی السماء وقال اللہم ان ہؤلاء اہل بیتی وخاصاتی وحاماتی لامہم لہمی ودامہم دامی یولمونی ما یولمہم ویازونونی ما یازونہم انا حرب لمن حربہم وسلم لمن سلمہم وعذوب لمن آعادہم محب لمن آحبہم انہم منی وانا منہم فاجعل صلواتک وبرکاتک ورحماتک وغفرانک ورضوانک علی وعلیہم وَأَذْهِبْ عَنْهُمُ الرِّجْسَ وَطَهِّرْهُمْ تَطْهِيرًا اللہم صلی علی محمد وآل محمد فقال اللہ عز وجل یا ملائکاتی یا سکن السماوات انی ما خلقت سماء مبنیتا والا ارضا مدہیتا والا قمرا منیرا والا شمسا مضیئتا والا فلک یدور والا بحر یجری ولا فلک یسری الا فی محبات ہؤلاء خمسۃ الذین هم تحت الکساء فقال الامین جبرائیل یا رب ومن تحت الکساء فقال عز وجل هم اہل بیت النبوہ ومادن الرسالہ ہم فاطمہ و ابوہا و بالوہا و بنوہا فقال جبرائیل یا رب اتذان لی ان اہبط الی الارض لیکون معہم سادسا فقال اللہ نعم قد اذنت لک فہبط الامین جبرائیل وقال السلام علیک یا رسول اللہ العلی الاعلی یقرئک السلام ویخصک بالتحیۃ والاکرام وَيَقُولُ لَكَ وَعِزَّتِي وَجَلَالِي إِنِّي مَا خَلَقْتُ سَمَاءً مَبْنِيَّةً وَلَا أَرْضًا مَدْهِيَّةً وَلَا قَمَرًا مُنِيرًا وَلَا شَمْسًا مُضِيَّةً وَلَا فَلْكٌ يَدُورُ وَلَا بَحْرٌ يَجْرِي وَلَا فُلْكٌ يَسْرِي
إلا لأجلكم ومحباتكم قد آذن لي أن أدخل معكم فهل تأذنون لي يا رسول الله فقال رسول الله وعليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك فدخل جبرائيل وأنا تحت الكساء فقال لي بأن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللهم صل على محمد وآل محمد فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله فقال النبي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محافل أهل الأرض وفيه جمع من شيعاتنا محبينا إلا ونزلته عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا فقال علي إذن بالله فزنا وفاز شيعاتنا ورب الكعبة فقال النبي ثاني يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محافل أهل الأرض وفيه جمع من شيعاتنا محبينا ما فيهم مهموم إلا ففرج الله همهم ولا مغموم إلا وكشف الله غمه ولا طالب حاجة إلا وكذا الله حاجاته فقال علي إذن والله فزنا وسعدنا وكذلك شيعاتنا فازوا فسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الحمد لله بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد كذلك الله ربي الله أكبر اللهم صل على محمد وآل محمد اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وكل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه مرزقاتا وتمتع فيها طويلا يا رب صل على محمد وآل محمد وأجل فرجهم وآل محمد یا رب کریم یا غفور الرحیم بحق محمد آل محمد علیہ السلام مالک خالق بان جان جا اس شرف ادا بچھایا ہے مالک خالق اپنے دربار قبول و منظور فرما مالک بان جان دی محنت نو اپنے دربار قبول فرما انہاں دے خرچ اخراجات نو قبول فرما مالک انہاں توفیقات برکت فرما حاضرین دی مالک توفیقات برکت فرما مالک خالق بان جان دے جتنے مرحومین نے کلہم مالک خالق اپنی جوار رحمت جگہ نصیب فرما تمام مرحومین نو مالک خالق جنت الفردوس اعلیٰ مقام عطا فرما اس خاندان نو تمام پریشانیاں مصیبتاں تو محفوظ فرما مالک انہاں نو ذکر نسل دا نسل کران دی توفیق عطا فرما مالک خالق تمام ذاکرین علماء کرام نو مالک اپنی حفاظت فرما مالک خالق
شیان ہر قرار نو اپنی حفاظت فرما، دشمنان دے شر تو محفوظ فرما، دہشت گرداں دا کلا کما فرما۔ مالک خالق جتنے بھی اہل ایمان مومنین مومنات علی ولی اللہ پڑھن والے اس جہان تو ٹر کے نے تمام دی مغفرت فرما، جڑے حیات نے مالک انہاں نو اپنی حفاظت فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع الدعاء بحق زہرا و بیہا و بالہا و بنیہا اللہم صلی علی محمد و آل محمد۔